سراوان ءَ چہ ما اتکگاں، ما در پہ در، کسے گوشی کجا ئے، کسے گوشی تربت ئے، کسے گوشی بلیدہ ئے۔ من چو باز پریشان آں۔ بہرحال اگر زخمی بی، اگر ہر چیزے من چکا بیارے برسینے منی کرا، باز مہربانی بی۔ چکا بیار، چک 11 سال ءِ کسانکیں نابالغیں چکے شتگ انت بو، ہمودا سراوان ءَ چہ ما سراوان ءَ نشتگاں۔ ما احمد آباد ءَ سراوان نشتگ، ما در پہ در ءَ ادا اتکگاں، ہمشی پٹگ ءَ۔ نا بہرحال اللہ ءِ شمئے مہربانی، من چکا کالی برسینے یا ایڈریس شمئے کرا استے، من ایڈریس بدئے تا من چکے، بے پلان جاگہ ءَ، ما وت چکا شواز کناں۔ بہرحال ما انی ہمدا ہفتگے تک ما ننداں ہمدا بلیدہ ءَ، خاص ہمشی ءِ چارگ ءَ، شے شواز ءَ، شے تلاش ءَ، ما باز پریشان آں۔ مئے کمائینوکیں چک ہمشی ءَ، شے مات نہ نان وا نہ آپ وا نہ ہچی نہ وا، سجیں روچ گرے، قرآن وانی، عبادت کا، سجیں روچ گرے۔ من چکا برے ہر جاگہ اللہ۔ بالاچ ولد عطا اللہ۔ عطا اللہ کسانیں ورنائے گوں وتی سنگتی ءَ گوں ما ہما کہ گاڑی زمباد چلائینی، ہما ڈرائیور ءَ گوں ما اتکا گوں روزگار ءِ تلاش ءَ پدا روان تربت ءَ ترن ءَ۔ آ ڈرائیور ءِ گوشگ ایشیں کہ مارا کہ کورے آپ ءَ گپتا، ما وترا کشتا، دروازگ در پچ کتا گاڑی ءَ، ما وترا کشتا، بلے بالاچ کشے سیٹ ءَ نندوک بوتا، آرا کورے آپ ءَ برتا۔ نوں گاریں، اے مردم استیں چہ مغربی بلوچستان، ہدائیں کہ زندگ بہ بات۔ اگاں زندگیں ہم مارا مئے فرض ایں ادا کہ ما کیچ ءِ مخلوق نشتگاں، بایدیں ما در بگیجیں، زالبول چادر چہ اتکگاں، بزگاں، کس نی ادا، مانی مدد کمکا بکنیں۔ اور دومی ایشیں کہ اگاں خدا نہ کستا، خدا نہ کستا نیستیں، ہو سجیں تمپ ءِ، گومازی ءِ، دازن ءِ، سجیں علاقہ ءِ مخلوقانی گوما دزبندی ایں کہ آ ای گونڈوارا کورانی توکا بگرداں، بچاراں، تاکہ ما استیں، ایران ءِ آدا کہ حکام استیں، آ مئے دست رسانہ ایں، بلے ادا ڈسٹرکٹ انتظامیہ، کیچ ءِ انتظامیہ ءِ گوما دزبندی انت کہ آ لیویز، پولیس اہلکارانی گوما ای گونڈو ءِ درگیجگا مئے مدد ءَ بکن۔ ماسی، شمارا کے گوشت کہ بلیدہ یا تمپاں دگہ جاگہے؟ مارا یک مردمے بھی گوشت، آئی وائس تو پیش نہ دائے۔ بیا نعمت وائس ءَ یک مردمے مارا ملت۔ ہمودا سراوان ما روگ ءَ ملے تلاش، مردمے مارا سوج دے، شک ملے ہستی، شی ہبر باز شر اسپندگ۔ گڑا ما